دنيا مهڻا ٿي ڏي ته فضل جو پٽ نه سڌريو. دنيا پاڻ وڏي سڌريل اهي، هاڻي فضل جو پٽ نه سڌريو. ها سيڻ فضل جي پٽ جو نه سڌريو ته پکي اڏڻ ڇڏي ڏيندا، مينهن وسڻ بند ٿي ويندو، هي زمونيون سڄيون سڪي بنجر ٿي وينديون. چتا ٿيا آهن ماڻهو هروڀرو توکي ورغلائين ٿا مانجي باري ۾، مان پنهنجو حق ٿو ڇڪيان ڇا ٿو ڪيان؟ ڪجهه چئي نٿي سگهان، نه چاهيندي به روڪيان ٿي ته ڪو سبب هوندو نه؟ سڀ سمجهان ٿو ڪنول. مان نٿي چاهيان ته دنيا تنهنجي ۽ منهنجي پيار تي آڱر کڻي. ادي. ان جي لاء ته مان توکي گذارش ڪرڻ آئي آهيان ته گلاب کي روڪ. اڃا به گلاب ڏانهن ڏوهه؟ ڏوهه نٿي ڏيان ادي، جيسيتائين اسين وحيد سرڦري کي سمجهايون تيسيتائين گلاب صبر ڪري. يقين رک مان جهيڙو ڪرڻ نٿو چاهيان. باقي ها جيڪڏهن اهو وحيد اچي منهنجي ڳچيء ۾ پيو نه ته پوء اهو ذرا ذرا هوندئي. توکان سواء ته هر گهڙي تانگهه باهه جيان منهنجي رڳن ۾ سرڪندي رهندي آهي. توکان نڪرڻ تي دل ٻڏي ويندي آهي پر مجبوريون زنجيرن جيان آهن. ڀري کڻائي دير پئي ٿئي. تون پرديسي وهاب هل هتان هل. اڌو اڌو نه ڪنهن هل. مون سان تارا ڦاڙي ٿو ڳالهائي تنهنجي اها مجال مون سان تارا ڦاڙي. پنهنجي وڙ جو ڏار ٿو وڍي. بابا ڪهاڙي مان هٿ ڪڍ مان هن جا ڳترا ڪري ڏيکاريان ٿو ڳترا هن جا ڪري. اڙي پهريون تون منهنجا ڳترا ڪر پوء ڪنهن ٻئي جا. هتان هل سڌو نه ڪنهن مان. ماکي ماکي مان منهن ۾ کڏ ٺاهي ڇڏيندومانء ماکي چتائي نه ڏس چوانء ٿو ماکي ڪهاڙي اڙي بس ڪر. ڪهاڙي ڏي ماکي. ڪهاڙي ڏينس. ڏسان ته هي معتبر مون کي ڇا ٿو ڪري. دون نه ڦيرائي ڇڏيانس. منهن ۾ کڏ ٺاهي ڇڏيندومانء خامخواه ابي جي ڪري ٿو رهانس ڪيائين. خوش ٿيو ويٺو هج. شڪار منهنجو ڀڄائي هاڻي ويٺو هج هتي. اچ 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 منهنجي جو شڪار ڪر اچ اچي ڇو نٿو اچ نه هاڻي گهٽ ۾ گهٽ تنهنجي نافرماني جي داغ کان ته مان بچي پوندس. اچ مون کي مار، اچ منهنجو شڪار ڪر. امان، ماسي صحيح ٿي چوي. اڌو اجايو ٿو تتو وتي. اچي نه ته اڄ هن کي ابتيون ٿي ٻڌايان. ابتيون نه سبتيون سڻائيس ته سمجهي. ڪو نه ٿو سبتين سان سمجهي. ڪيترو سمجهايو اٿونس. امان، اڌو تيز سان ويتر چڙي ويندو. اگر چڙ ۾ آيو ته ڪاري آنڌاري اچي ويندي، جنهن ۾ سڀ ڪک وانگر اڏامي ڪٿان کان ڪٿي پهچي وينداسين. پر ڪنول، پيار سان ڪيترو سمجهايو آ، ڇو نه ٿو سمجهي بي عقل، صفا بي عقل ٿي پيو آ. اڙي ڪير بي عقل آ مڙ بابو. ادا، بابا لاء ائين نه چئو. تون ڇا ڪا وچ ۾ ڳالهايو هان؟ تون ڪا ماستر ٿي آن ڇا مانجي لاء؟ مانجي وڏي آن ڇا تون مانکي نصيحتون ٿي ڪرين؟ اچ ڪر. منهنجي ڳالهه ته ٻڌ. وڏن جي نصيحتن کي وڏو مان ڏنو اٿئي نه. امان! نه چئو مون کي امان. نه ڀيڻ جو قدر آ، نه ماء جي عزت آ، نه پيء جو لحاظ آ. آخر تون ڪنهن جي مڃيندين؟ ڪنهن جي نه مڃندو. نادان کي نصيحت ڪرڻ، قبي تي هودڙي. بابا، هي ڇا ٿيو؟ پٽ، هي پائوڊر ته کڻي آ، هي رت بيهي نٿو. جي بابا، اجهو آيس. ڇا ٿيو اهو؟ ڪيئن ڌڪ لڳو اٿئي؟ اهو ڪنڌار گلاب سان وڙهي پيو. ڪهاڙي ڇڏائيندي ڌڪ لڳو اٿم. ها وحيد. ته نه اچين ها نه وچ ۾، وچ ۾ اچي بيهي رهين. وچ ۾ نه اچين ها ته هن مهل ڳوٺ وارا ٽڪر ڪنن سان ته گهڻا ٽڪر ٿي اٿي. واهه واهه ٺهي پيو آهين. نه چويس. ڪڏهن ڪڏهن ائين ٿي ويندو آهي. هاڻي ائين نه ڪندو. هاڻي ئي ته ڪندس، هاڻي ڪيئن نه ڪندس. هاڻي ئي ته ٻڪي ٿي آ. هاڻي ئي بابي جو پلاند ڪندس. اڙي ڇا جو منهنجو پلاند؟ نڀاڳا گلاب سان وڙهين به تون ۽ پلاند به تون وٺندين؟ ڀلا مان کي ماني ڏيندؤ يا مان وڃان ٻين جي ماني گهر ڪو ڪيان؟ ماني ڏيو ته ماني کاوان نه بک لڳي آ. مان توکي هٿ ٿي ٻڌان وحيد، چئين ته اهو پوتي لاهي پيرن تي وجهه. ماء جي منٿ مڃ، اسان کي رڻ ۾ نه رول. ٺيڪ آ، ٺيڪ آ، مان توهان جو چوڻ وٺان ٿو، تون جيجل آن، تون ٻانهون ٿي ٻڌين، مان تنهنجي ٻانهن کي ڏسان ٿو، ٺيڪ آ، پر گلاب کي سمجهائي ڇڏجو زمين تي نه اچي، جي گلاب زمين تي آيو ته پوء زمين ۾ ته هوندو پر مٿان نه، اندران پيو هوندو. آخري دفعو ٿو مان سمجهايان. سمجهائي ڇڏيوس پنهنجي ٻوليء ۾. اڙي وري ڪهاڙي ڪاڏي کنئي اٿئي؟ اڙي بابا اتي آهيان اندر ٿو رکان تنهنجو ته ساهه ٿو وڃي ساهه ٿو نه ٿو ماريان ڪنهن کي مان کي جو ڪو ماري وجهي پو. اڙي ڇو ماريندا توکي؟ بابا تون هٿ ته ڪڍ ڪهاڙي مان اتي آهيان اتي آهيان ڇڏيو ته سهي. او وحيد ماني جو ٽڪر ته کائي وڃ نڀاڳا. ٽي ڏينهن توهان جي ماني ناهي کائڻي مان کي ٽي ڏينهن. ۽ اهي ٽي ڏينهن وري ڳوٺ کي به نه کائڻ ڏيندومانو. بابا هٿ اورتي ڪر. روڪيومئي تڏهن به رڻ ٻاري آئين. منهنجي ڳالهه ته ٻڌ امان. ڇا ٻڌان؟ جهليومئي نه ته ان بي ارڪاني جي پاسي مان به نه لنگهه، تڏهن به جهيڙو ڪري موٽين. مان هن جي ويجهو ئي ناهيان ويندو. هلان ڪري آيو. ڪاڪي فضل کان معلوم ڪري وٺ. هو پيء اٿس. جيڪڏهن هو چوي نه ته جيڪا چور جي سزا سا منهنجي سزا. ڏس مان تنهنجي لاء ٿي ڪڙان. مان سمجهان ٿو امان. تون ماء آهين ۽ ماء اولاد جي لاء خراب ته نه سوچيندي نه. مهناز آئي هئي منٿ ڪرڻ. ته؟ ته گلاب کي سمجهائي. هن وحيد کي ڪير سمجهائيندو جيڪو موت موت ڪندو ٿو وتي. ان جي ڳالهه ڪيائين. ڪهڙي؟ ته وحيد جي ڀيٽ ۾ گلاب سمجهدار ۽ فرمانبردار آهي. جيسيتائين وحيد ٿڌو ٿئي تيسيتائين اسان کي ڏسي. امان ڏٺو اٿم ۽ ڏسندو ٿو اچان. جيڪڏهن مون کي سوڙهو پيو نه ته سيڪاٽجي ويندو. بابا هيڏي آ هيڏي آ. تون ڏاڍو ٿو اڄڪلهه اسان جي وچ ۾ پوين ڇو؟ نه اچ اسان جي وچ ۾. عزت سان ٿو سمجهايانء اسان جي وچ ۾ نه اچ. نه ته جن ڄنگهن سان ائين هلندو آيو آهيان نه، ٽڙڪاٽ ڪري ڀڃي ڇڏيندومانء. ڏس وحيد، مان ٻنهي جو خير خواهه آهيان. نٿي کپي تنهنجي اها خير خواهي اسان کي. پاڻ وٽ رک اها خير خواهي. خير خواهه واه اسان جو تون. نه ته بس، اهي داٻا وڃي به ڪنهن ٻئي کي ڏي. مان کي پاڻيء مان نه ڪڍ واه به. ها سائين، هونء ته تون بلڪل پاڻيء ۾ آهين. پتيندو سڪي پڪيء تي هٿوراڻيون هڻندو ترندو. ٺيڪ آ. سڪيء پڪيء تي ترندو وتندو آهيان نه، ٺيڪ آ، تون مون کي هاڻي گلاب سان گهمي ڏيکارجانء. چئن پنجن حصن ۾ منهن نه ملئي ته وحيد نالو نه چئجانء منهنجو. ڏس گلاب منهنجو دوست آ. ۽ دوست تان سر قربان آ. باقي جيڪي اهي سکڻيون گجگوڙ ڪريندو نه، انهي تي اسان ساهه کڻڻ بند ڪونه ڪنداسين. مان کي ڀؤ ٿو ٿئي، ڏک ٿو ٿئي، خامخواه ڳوٺ مان ماڻهو هڪڙو ڦٽي پوندو. لحاظ ٿو ڪيانء، پيار ۾ ٿو چوانء، نه گهم ان سان گڏ. حشر ڏاڍو خراب ڪندومانء. ڏس وحيد، مان توسان اچائڻ نه ٿو چاهيان ۽ نه ئي مان اهو ٿو چاهيان ته توهان ٻئي مائٽ هڪ ٻئي کي ڪو نقصان پهچايو. جيڪڏهن تون بلڪل تنگ آهين ته اهي مٿي مان تڏيون ڪڍڻ مون کي اچي ٿو، سمجهي؟ ماريون به ته رڳو تڏيون هوندئي نه زندگيء ۾. مڙسن سان تنهنجو پالو پيو ڪاٿي آ؟ هي ڳوٺ جو لحاظ ٿو ڪيائين جنهن جي ڪري ڇڏي ڏنو اٿمانء، نه ته هلندي ڦرندي منڊي لهي ويندئي، خبر ئي نه پوندئي. وحيد نالو آ منهنجو. بس ڪر ڌيء، ڇا توکي رڳو ڏک آ، مون کي ناهي؟ امان، بابا جي بيوسي ۽ ڏک سهپ کان ٻاهر آهي. بس اڻ پليو ٿي پيو آهي، ڇا ڪجي، حرڪت مان ڪا برڪت نٿي پوي. کيس ڪو نقصان نه رسي. امان، گدرو ڪاتيء تي ڪري يا ڪاتي گدري تي، نقصان ته وري به گدري جو نه. سچ ٿي چوين ڪنول. جي ادا کي ڪجهه ٿيو يا گلاب کي، نقصان ته وري به اسان جي خاندانن جو. ڪنول اسان کي وڌيڪ نقصان ٿيندو، ڇو ته اڳرائي وحيد ٿو ڪري. ڳالهه اڳرائي جي ناهي، رشتن جي آهي. زمين اتي ئي هوندي، رشتا نه رهندا. زمين جي انهي چند ويسن مان ڪي خرار کڻندو، اسان زميندار ٿي وينداسين. شل اسان جي وحيد کي رب سانحه ڏي، ڪو عقل اچيس. آمين امان، دعا ڪريس. صبح کان وٺي بک تي آهيون. هانء ۾ چڪ پيا ٿا پون ۽ پڻهين ويچارو الڳ آزار ۾ آ. صحيح ٿي چئين امان. ڪهاڙي هٿ جي رڳ وڍي وڌي اٿس. شل رت بيهيس. رب ٻاجهه ڪندو پنهنجي. پنهنجي وڍيء جو نه ڏيڄ نه طبيب. بابا الائي ڇو دير ڪئي آ. خبر ئي ناهي. ڊاڪٽر ڏي ويو آ علاج جي لاء. جڏهن علاج پورو ٿيندس ته پوء ايندو پاڻهي. تون پريشان نه ٿي. اٿي مال کي گاهه وجهه. هيڏي ماسي، گلاب کي سمجهاء زمين تي نه اچي. منڍي لاهي ڇڏيندومانس نه خالي ڌڙ پوريندينس. هوش ۾ ته آهين، چئين ڇا پيو؟ ڪنن تي دٻ چڙهي ويو ٿي ڇا؟ نه ٻڌي ٻوڙي آن. تون ته صفا ساڃهه جا ليڪا لتاڙي ويو آهين. سمجهدار وئي ته سمجهه، ننڍي وڏائيء جو لحاظ ڪر. اهي نصيحتون مان کي مان جو پيء ڪندو آهي اهو ئي ڪافي آهي، مان کي ٻئي جي ضرورت ڪونهي. جيڪو چوانء ٿو اهو دماغ ۾ رک. هوش ڪر وحيد هوش ڪر، سمجهدار. اڙي مان چوين ٿي منٿ مڃ، ها مان ۽ گلاب حياداريء جو پاس ٿا ڪريون، نه ته تون آهين ڇا؟ جيڪو چوانء ٿو اهو ڪر ماسي، نه ته گلاب اهي ڳولهيو نه لڀندين، گلو گلو ڪندي وتندينء. نه چئو مون کي ماسي. هليو وڃ هتان، ٽر منهنجي اکين جي آڏو. باهه سان ٿا اچايو، خامخواه خاڪ ٿي ويندؤ، مان کي ڇا آهي؟ ٻڌم، مان چوين ٿي، هل هتان، ٽر، نڪر هتان. ٺيڪ آ، هاڻي ته چئين ٿي ته ٽر، مان ته هتان ٽري ٿو وڃان، پر ڪفن وٺي رکيس، ڪفن. ٻنيء تي آيو نه بانبڙا نه پارايانس ته چئجانء وحيد ناهيان مان. حوال ٿا ڪٽيو. تون به ياد رکجئين، منهنجي پٽ جي ڪفن جو بندوبست نه مان ڪنديس، تنهنجي ڪفن جو بندوبست ياد رکجئين، ماڻهن کي به ڏس ڏيندين تون. هل هتان، ۽ هي ڇا پيو ڏسين، نڪر هتان. مرد هجين ها ته لوهه سان مغز ٻه ڦاڪون ڪري وجهانء ها. ڪميڻي جاء منهنجي پٽ جي ڪفن جو ٿو بندوبست ڪري. ته بس ٺيڪ آ، جيڪڏهن تنگ ڪيائين ته تير ٿيو پيو هوندئي. نه يار، ائين نه ڪجانء. ويجهو مائٽ اٿئي تڏهن ٿو روڪين نه. حيف اٿئي باب، منهنجي لاء ائين ٿو سوچين؟ لڳي ته ائين پيو. هرگز نه، تون منهنجو دوست نه پر منهنجي گهر جو ڀاتي آهين. ڀلا ڇڏي ته نه ڏبس نه فضل. اڙي ڪو نه ٿو ڇڏيانس، پر مون کي خبر پئي ته ٿا تون ڪٿي آ ته ڳوليانس نه. متان پاڻيء جي واري تي هجي، ٻنيء تي. ها ها، ٿي سگهي ٿو. پاڻي جي واري تي ويو هجي. ها، متان پاڻي جي واري تي ويو هجي. پاڻي جو وارو ڪونهي. بيواجبي جي پٽ هي گلوء ڪئي آ. ٻاهر ڪڍيس مان ڏسانس نه. رليء جي سنهي تهه مان ٿو ڪڍانس. ٻاهر ڇو نٿي ڪڍي هن کي؟ امان هوري ڏس، اڻ سڌريل ڏس. اڌ نالو ٿو وٺي منهنجو. بيهه. نڪ ۽ ناسون هڪ ڪري ڀولو ڪري موڪليانء ٿو. ماسي ۽ ڪاڪو سڃاڻيندي ئي ڪونه. اڙي ڳالهه ته ٻڌ. گلاب کي هٿ ڪونهن، هن جا هٿ ٽٽل آهن جو تون هن کي ملڻي ڏيندين. اڙي سڌو ڪندي ان کي اسان جو حياء آ. يار مون ته توکي چيو آهي ته وحيد جي پچار نه ڪر. يار گلاب مون ته پاڻ توکي اڃا روڪيو هوندو. مون چيو ته تنهنجو ڏوهه هوندو. نه. پوء آء اهو مت کسيو. ان ڪري ته مون توکي چيو ته ان جو ذڪر ئي نه ڪر. ته بس ٺيڪ آ. جيڪڏهن تنگ ڪيئين ته تير ٿيو پيو هوندوئي. نه يار ائين نه ڪجو. ويجهو مائٽ اٿئي تڏهن ٿو روڪين نه. حيف ٿئي بابا منهنجي لاء ائين ٿو سوچين. لڳي ته ائين پيو. هرگز نه. تون منهنجو دوست نه پر منهنجي گهر جو ڀاتي آهين. ان ۾ ڪو سبب هوندو. ڪهڙو سبب؟ ڏس نه. ڀلي وحيد جي غلطي ڇو نه هجي پر سڀ ڪو ائين سمجهندو ته مون توکي بچو آ. يار ائين ڪير ڪيئن سمجهندو؟ ان لاء جو تون منهنجو ويجهو دوست آهين. ٻيو ته مون کي امان ۽ ماسي وارن روڪيو آهي ته احتياط ڪر. يار اهو ته مان به توکي سمجهائيندو رهندو آهيان. مان توکي تڏهن ته چوان ٿو ته ڇڏي ڏي نه وحيد کي ته پيو واريء ۾ ليٿڙون پائي. جيڪڏهن جهل نه ڏنائين. ته پوء تون وجهجانئس مٿي ۾ واري. گلاب، وحيد شايد هيڏانهن پيو اچي. ڪٿي آ؟ هو ڏس سامهون. ڇڏينس تون. هي ڇورو آيو يا ڪونه آيو؟ آيو هو. مون ۽ ڪنول منٿون ڪري ٻه گرهه ماني جا کاراياسونس. وري اهو گهر کان نڪتو هليو ويو آ. ان ڇوري جي خبر ئي نٿي پئي ته هن جي مٿي ۾ آهي ڇا؟ فضل وڃي ڏسي اچيس. سدائين ان ڇوري جا رڳو ٻرن ۾ هٿ. بابا، امان صحيح پئي چوي. پٽ، ماڻهي ته صحيح ٿي چئي پر مان هن کي ڳولهيان ڪٿان هن اونداهيء ۾. ڀلا ڇڏي ته نه ڏبس نه فضل. اڙي ڪو نه ٿو ڇڏيانس پر مون کي خبر پئي ته ٿاڪ ڪٿي آ ته ڳوليانس نه. متان پاڻيء جي واري تي هجي ٻنيء تي. ها ٿي سگهي ٿو پاڻي جي واري تي ويو هجي. ها متان پاڻي جي واري تي ويو هجي. پاڻي جو وارو ڪونهي. باقي ڪيڏانهن ويو هوندو؟ اها ئي ته پريشاني آ ته مان ڇا ڪيان؟ بابا ٿي سگهي ٿو گهر بجاء ڪاوڙ ۾ ٻنين تي هليو ويو هجي. ٺيڪ آ پٽ ڏسانس ٿو. او فضل منهنجي ڳالهه ٻڌ، جيڪڏهن وحيد ملئي ته وڙهجانئس نه. اڙي وڙهانس ڪونه ٿو، ڦاٿو آ هڪڙو تو مان، ٻيو هن ڇوري مان. زندگي عذاب ڪري ڇڏي اٿو، نه مارجانس. گلابو! ٻاهر نڪري آ ته توکي مان ڏسان. رئيس کي ته دانهن ڏي. امان ڇڏ ته مونکي. امان ڇڏ مونکي. اڙي معتبر! مون رئيس کي دانهن ناهي ڏني. وڃ هتان. گلاب، امان ڏاهو ٿي. ڇڏيس امان. امان، هو بيٺو دروازي کي ڌڪ ٿو هڻي. مون رئيس کي چيو ئي ناهي. ڪوڙ ٿو ڳالهائين، ڪوڙ! ڪوڙو آهيان مان؟ اڙي وحيد، مان چوانء ٿو وڃ. نه ٽائيم ٿو ڏسين. رات جو ٽائيم آ. مان چوانء ٿو ڪن ڪٽي ٽورو ڪري موڪليندوسانء ڪاڪي فضل ڏي وڃ. وحيد، وحيد ابا خدا جي واسطي الله جي نالي تي هليو وڃ هتان. تون ڇو ٿو اسان سان بيواجبي ڪرين؟ هليو وڃ هتان. بيواجبي نه پٽ هي گلوء ڪئي آ. ٻاهر ڪڍيس مان ڏسانس نه. رليء جي سنهي تهه مان ٿو ڪڍانس. ٻاهر ڇو نٿي ڪڍي هن کي؟ امان هوري ڏس، اڻ سڌريل ڏس، اڌ نالو ٿو وٺي منهنجو. بيهه، نڪ ۽ ناسون هڪ ڪري ڀولو ڪري موڪليانء ٿو. ماسي ۽ ڪاڪو سڃاڻيندي ئي ڪونه. امان ڏس، ڏس، هي جهولي، هي جهولي اٿئي پير جي ۽ هي پوتي منهنجي. هن پوتي سمجهه ابا، هي پوتي منهنجي پيرن تي اٿئي. ابا هل اندر خدا جي واسطي ڇڏ. او مڙ، مون کي بزدل نه بڻاء. تون نه آهين بزدل، نه آهين تون بزدل. پنهنجي ماء کي ڏس، تون هل اندر، هل مون سان. بٽيرو بزدل ناهي ته باقي ڇا آهي، گهر جي اندرون ويهي ٿو ڳالهائي، ٻاهر ڇو نٿو نڪري؟ هي در کان ٻاهر ته ڪڍي مان هن کي ڏسان نه. ٻڌم اهي تنهنجي ٻولا، هاڻي هليو وڃين ٿا. اهي جيڪي تنهنجا سڀ قبرستان ۾ ستل آهن نه، انهن سڀني کي تو قبرستان ۾ سمهاريو آهي. هل موٽ هتان. امان، مون کي تنهنجي سر مان آهي. هن کي موت کنيون بيٺو آ. نه ته تون ڪندين ڇا؟ نه نه ڪندين ڇا تون؟ نه ته تون سائين مان کي اصل ماري تون منهنجي منڍي لاهي ڇڏي ها. نه ته نه ته نه ته دروازي جي اندران بيٺو ٿو ڳالهايان نه ته ٿو ڪرين. ٻاهر نڪ ته مان ڏيکاريان توکي تون ٻنيء تي بي زبان لڳو مان جي سامهون گهمندو ٿو وتين. سمهيو پيو هج تون مان اڄ هنج ۾ سمهيو پيو هج تون سڀاڻي مون کي زمين تي گهمي ڏيکارجانء بغير ٻانهن جي جي نه گهمندو وتين ته مان جو نالو وحيد ناهي. ڇڏيس گلاب، ڇڏيس، هل اندر، مان ٿي چوان هل. تون مون کي آخري ڀيرو، آخري ڀيرو اڄ فضل سان مون کي ڳالهائڻ ڏي، هل اندر. امان منهنجي ڳالهه ٻڌ، جيسين تائين هن کي چٿ نه ايندي نه، هن جو مٿو جاء تي نه ايندو. هاڻي هل هتان. مڙس اندر لڪيو، لڪيو، لڪيو ويٺو. هل، هل ابا. ويل ڪري ڇڏيو اٿئي. هل اندر. دماغ خراب ٿي ويو آهي هن جو. اچ. وحيد مليو؟ ڪا خبر ڪانه پئي. ٻنين تي ڳوليومانس، هر جڳهه تي ڳوليومانس، اهو بي حيا، بي شرم ڪٿي به نه مليو مون کي. پنهنجي حساب سان جيترو سمجهائي سگهينس ته سمجهائيس، نه ته مون کي سمجهائڻ ايندو آهي. بابل، مان به اهو ئي ٿو چاهيان ته اوهان ئي سمجهايوس. مان چوزو آهيان. وحيد باز آ، مون کي ماري وجهندو. امان، مٽي مائٽي جي ڪري لحاظ ڪيانس، نه ته هڪ چنبي جو به مهمان ناهي. گلاب، وحيد شايد هيڏانهن پيو اچي. وحيد؟ ها، هو ڏس. چئين ٿو ته مان ڇڏيان ٿو. پر گلاب سان کائڻ پيئڻ دنگ اٿئي. ها ٺيڪ آ، جيئن تون چوندين تيئن ٿيندو. بس ڌيء، الله ڪو عقل ڏيس، باقي اسان کان ڳالهه صفا چڙهي وئي آ هاڻي. وحيد جا پيء، ڏي خبر، وحيد مليو؟ ڪا خبر ڪانه پئي. ٻنين تي ڳوليومانس، هر جڳهه تي ڳوليومانس، اهو بي حيا، بي شرم ڪٿي به نه مليو مون کي. آخر ويو ڪاڏي؟ وري ڪير ڪاڏي ويو آ؟ تنهنجي لاء ٿا چئون. مان ڪاڏي ويندس؟ مان جيستائين هن گلاب جون ٻوٽيون رڌي نه کائيندس، تيستائين مان ڪاڏي ويندس؟ اڙي واهه ڀاء! وحيد ڪجهه هوش ڌار. اڙي ماء پيء کي پٺي نه ڏي، نه ڏي ماء پيء کي پٺي. اڙي ڏاڍو ڏکيو ٿيندي، ڏاڍو ڏکيو ٿيندي. ها هونء ته مان هندورن ۾ ٿو لڏيان، ڏاڍو ڏکيو ٿيندم. چئي آيو ٿماس در تي، سڀاڻي جنازو اٿس بس، هاڻي پورڻ جو بندوبست ڪيوس. ڪنهن کي؟ گلابوء کي، ٻيو وري ڪنهن کي؟ ڪٿي مليو توکي؟ گهر ويو هومانس ته وري ڪٿي مليو؟ گهر ويو هومانس در پيو ڀڃانس ٻاهر نه نڪتو آ. مڙس ته وري ايڏو آ نه ٻاهر نه نڪتو، ماء جي وڃي هنج ۾ لڪيو آ. نڪري آ تڏهن خبر پويس ها ته ڪير ڪير آ ۽ ڇا ڇا آهي. ادا، گهر هلا ڪري ويو آهينس. تو ڇو ڳالهايو وچ ۾، گهر هلا ڪري ويو آهين هتي. گهر نه ويندومانس باقي ڪاڏي ويندومانس. چيتا ته هل هتان، هل اٿي، اٿي. گلاب آهي ڇا جو گلاب گلاب ڪيو اٿو، ملڙيء جو مهمان آ، ڪير جيڪو صحيح معنيٰ ۾ ته سامهون اچي ته ڏيکاريانس نه. اڙي ڳالهه ته ٻڌ، گلاب کي هٿ ڪونهن، هن جا هٿ ٽٽل آهن، جو تون هن کي ملڙي ڏيندين، اڙي سڌو ڪندي هن کي، اسان جو حياء آ. نه ته مان به بغير ٻانهن جي رونڊو گهمندو ٿو وتان نه، تون به اچجانء ته ڌا سامهون، خبر پئجي ويندي ته. گهڻي ويهين سئو آ. وحيد، هو تنهنجي پيء ماء جو لحاظ ٿو ڪري. ها لحاظ ٿو ڪري، وڏو لحاظ ٿو ڪري. هونء هن قبرستان ڀري ڇڏيا آهن. لحاظ ٿو ڪري اسان جو. الائي ڇا ٿا ڳالهايو. اڙي ڳالهه ٻڌ، مان توکي آخري دفعو هٿ ٿو ٻڌانء، منٿ ٿو ڪيان، هن زلال زورن کان مڙ. او وحيد، الله کي مڃ. گهٽ ۾ گهٽ ٿوري ته اسان جي عزت رک. گلاب ڌاريو ناهي، اهو به اسان جو ئي آ. ڌاريو آ ڌاريو. ڌاريو نه هجي ها ته رئيس ڏي نه وڃي ها، رئيس ڏي ڇو ويو؟ نه ته ٻڌاء نه رئيس ڏي ڇو ويو؟ رئيس ڏي؟ ها، رئيس گهرايو هو مون کي. وڏا، وحيد ڳوٺ ۾ آزار ٻاري ڏنو آ. ها ڀوتار، ڪهاڙي ڪلهي تي رکي ڳوٺ ۾ گهمندو ٿو هلي. چوي ٿو آهين مان. فضل. جي بابل. ڇا ان ڳالهه ۾ ڪيتري صداقت آ؟ بابل، اها ڳالهه سورانا سچ آهي بابل. بابل ڏاڍو سمجهايو اٿمانس. پر اڄڪلهه جا ڇوڪرا سائين انهن جو مٿو خراب آ. سمجهي ئي نٿو. پنهنجي حساب سان جيترو سمجهائي سگهينس ته سمجهائيس، نه ته مون کي سمجهائڻ ايندو آ. بابل، مان به اهو ئي ٿو چاهيان ته اوهان ئي سمجهايوس. پر بابلا، ٿورو خيال رکجوس، اسان جو هڪڙو ٻچڙو آهي بابل. ڀوتار، وحيد صفا سمجهه کان ٻاهر آ. صفا زور ٿي ويو آ. ڏنگن گهوڙن جي سواري اسان شوق سان ڪندا آهيون. رئيس مون کي گهرايو، مان ويو هوس رئيس ڏي. ڇو وئين رئيس ڏي؟ مان ان جي ڪري ته اسان ٻنهي کي ٺاهي ڪنهن وڏي مصيبت کان بچون. هي هاڻي ته توهان گلابوء جي موت کي پاڻ دعوت ڏني آ. هونء مثالا ڇڏي ڏيانس ها پر هاڻي ته اپٽ ماريندومانس. ماريانس ئي ماريانس هاڻي. ادي اما، هن جو ته وينگس ته بند ڪرائي ٿو وڃي ته ڏيانس نه هن کي ڪنڌ ۾ ڪهاڙي ڪرڪر لائي ٻاري بيٺي آ. متو ٿيون ڪهاڙيون ڪهاڙيون ڪنديون توهان به. هنن جو ڇا وڃي هن وينگس سان. ٿوري ٿوري ڳالهه تي ڀڳي بيٺي آ. روئي بيٺي آ. ڏس. ڇتو ٿيو آهين ڇتو. ڪنول ڌيء ايترو ٿي روئين؟ نه رو، نه رو ڌيء، ان مٿي ڦريل جون ڳالهيون دل تي ٿي وٺين. ايڏو انڌ، ايڏو تڪبر، ڪنهن جي ته مڃي. مان مڃايانس ٿي ڌيء، مان مڃايانس ٿي. تون ماٺ ڪر، وري نه ڪٿي جن مڇرجيس. نه روئجانء هاڻي. ڏائي ڌيء آهين نه منهنجي مٺڙي. نه ڪر، بس. اڙي وحيد منهنجي ڳالهه ٻڌ، اها تنهنجي جيڪي ٽهڙائپ آ نه، اها ٽهڙائپ اها سڀ ڪجهه وڃائي ڇڏيندي. هيڏي ابا هڪڙي ڳالهه ٻڌايانء، بابو آ منهنجو، مون کي ڏک ٿو ٿئي، مان توسان تيز ٿو ڳالهايان، حقيقت ۾ ٻڌايانء، ڏک به ڏاڍو ٿو ٿئي، پر جي مان ٽرڙو آهيان نه ته سڀ به ٽرڙا اٿئي. هن دنيا ۾ صرف ٻن قسمن جا ماڻهو شريف اٿئي، هڪڙا اهي جيڪي مري يا قبرستان ۾ پيا آهن ۽ ٻيا اهي جيڪي ڄاوا ئي نه آهن. باقي سڀ مان جهڙا اٿئي، خير لڳو پيو آ. ڇا به ٿي پئي نه، گلاب جو سر وڍيندومانو، ماريندومانس گلاب کي. ڏاڍو تنگ ڪيو آهي هن مان کي، بار بار مان جي سامهون ٿو اچي، ڪڏهن ڪڏهن چتائي ٿو مان کي ڏسي، مان ماريندم هن کي. او وحيد، مان توکي هٿ ٿي ٻڌان. چئي ته مان هي پوتي پيرن تي وجهان توکي، اسان تي رحم ڪر ڪجهه، ڇو رڳو پنهنجي مٿي تي موت موت ڪندو ٿو وتين. اما، اما، اما هي تو ڇا ڪيو؟ وئي ته مان تنهنجي هن خاندان جي ۽ گهر جي سلامتيء جي لاء ٿي سڀ ڪجهه چوان پٽ، تون ڇو نٿو اسان جي ڳالهه سمجهين؟ ٺيڪ آ. ٺيڪ آ مون ماٺ ڪئي پر ڳالهه ذهن ۾ رکي ڇڏ هڪڙي، جي گلابوء مون سان ڪا به بيواجبي ڪئي نه پوء گلابوء جو خير نه ٿئي. اڙي ڪونه ڪندو بيواجبي، جي بيواجبي ڪئي نه مان توسان گڏ آهان. ڦري نه وڃجو بس. گلاب. جي امان. ابا گلاب، هي تون صبح ساڻ ڪيڏانهن ٿو وڃين؟ امان ٻني تي ٿو وڃان. ابا، اڄ ٻنيء تي نه وڃ. ڇو امان؟ بس اڄ نه وڃ. وحيد وري ڪا بيهودگي نه ڪري. امان، تو وٽ ڪڪڙ پورڻ وارو کارو آهي؟ ها، پر کاري کي ڇا ڪندين؟ مان چوزو آهيان. وحيد باز آ، مون کي ماري وجهندو. امان، مٽي مائٽي جي ڪري لحاظ ڪيانس، نه ته هڪ چنبي جو به مهمان ناهي. مون کي هاڻي تون هيئن ڪر، کاري ۾ لڪائي ڇڏ. ابا، مٽي مائٽي ۾ نه ڪو باز آ نه ڪو چوزو. بس مان ادي فضل ۽ مهناز سان ڳالهايان ته پوء وحيد به اتي آ. امان توکي پٺي ڏيڻ قيام ڪاري ڪرڻ جي برابر آهي. مون کي نه روڪ امان. ڀلائيء جي ڪري روڪيائين ٿي. مون کي تنهنجي سر جو قسم امان، مان ڪجهه به نه ڪندس. مون کي پتو آ گلاب پٽ، پر جيڪڏهن هو بيهودگي ڪري ته پوء؟ ٺيڪ آ امان، مان تنهنجي ڪري ٽري ٽارو ڪندس. بابا خوش آ نه؟ خير آ؟ طبيعت صحيح آ؟ ڀاء تون خوش آ نه؟ خير آ؟ مهرباني مهرباني بابا مهرباني. گلاب! او گلاب! آيو آيو. امان ٻاهر واهه به آيو آ. ادو آ وڏو آ. مان وڃان ٿو. صحيح آ پٽ. بس الله سائين نگهبان اٿئي. آيو آيو ادا. يا الله تون منهنجي ٻچي کي پنهنجي حفاظت ۾ رکجئين. ادا وڏا خير ته آ؟ صبح سان پنڌ پيو آ. ادا نه خير ته آهي پر اهو ٻڌ رئيس جو ڪمدار ٻڌايو پئي ته. ته؟ ته رئيس وحيد کي اوطاق تي گهرائي ڇنڊ ڪڍي آ ۽ وحيد گلاب جي مٿان مڇرجي نڪتو آ. آيو هتي. اهو ئي ٻڌندي ته مان هيڏانهن هليو آيس ته تنهنجي سار سنڀال لهان. مهرباني ادا وڏا. ڳالهه ٻڌ، ٻيهر وري اهو لفظ نه چئجانء گلاب. سمجهه ته اسان ٻئي امان فرزانه جا ڄايا آهيون. ڀلا ٻڌ، ڪن ته ڪونه ڪيئي؟ هل ادا، ته حال احوال ٻڌايان ٿو، هليا. هل، هل. وحيد هاڻي ڪجهه نه ڪندو. الله ڪري ائين ئي ٿئي، پر تون ڪوشش ڪري ٻنهي کي کير کنڊ ڪري ڇڏ. ڪجهه ڏينهن ترس، وحيد ٿڌو ٿئي ته پوء سمجهائيندومانس. بابا صحيح ٿو چئي امان. تون صحيح ٿي چوين ڪنول، پر الائي ڇو وحيد تي ڀروسو ئي نٿو ٿئي. چري آهين ڇا؟ مٿو خراب ٿيو اٿئي. ماء جي پوتي جي لڄ نه رکندو؟ ٻي ڳالهه ناهي، اڻ پليو آ ۽ ٻنيء جي لالچ کيس انڌو ڪري ڇڏيو آ. الله ايمان ڏيندس امان، دعا ڪريس. ٺيڪ آ، ٻني تي وڃي ڏسان ٿوس. ڏسان ٿوس. ها، وري به هدايت ڪجئيس. ڌيء، منهنجي لاء به ڍڪ پاڻي جو کڻي آ. صفا ڪو دماغ خراب آهي ان وحيد جو يار گهر هلان ڪري آيو آ. يار ان جو ذڪر ئي نه ڪر. مون کي ته. مزو ئي نٿو اچي. هيل ڪڻڪ به مزو ناهي ڪيو. ڪلر ڏينس نه ته مچي ويندي. ڪلر؟ يار توکي ته خبر آهي ته مون وٽ ٻاڙائي آهي. يار واديء تي وٺ. وادي؟ نه واديء تي ڪلر مان ڪڏهن به ڪونه وٺندس، ڇو ته مان اهو حرام سمجهندو آهيان. ته وٿاڻ وارو ڀاڻ ڏيس، اهو ته تمام سٺو آهي زمين لاء. ها بلڪل، هميشه مان پنهنجي زمين کي وٿاڻ وارو ڀاڻ ڏيندو هوس ۽ اهو فائدو به ڏيندو هيس. ته پوء هيل ڇا ٿيو اٿئي؟ يار مند چڙهيو پئي وئي، ڪاهي ڇڏيم. گلاب، وحيد شايد هيڏانهن پيو اچي. وحيد؟ ها، هو ڏس. يار هن کي ڇڏينس. مون کي امان قسم ڏنو آ. اچ ته هلون هليا. هل. ها، ائين ڪرڻ سان گلاب کي هميشه مات اچي ويندي. نه رهندو بانس نه وڄندي بانسري. روز ٿو رڙيون ڪري رڙ بند ٿي ويندس. چسي نه سگهندو. دير ڇا جي؟ ڪريس ڪڙي ۾ قابو، لڇڻ جي وار کائن ملي. پٽ، ڪهڙن خيالن ۾ گم آهين؟ بابا، امان مات ڏئي ڇڏي آ. پٽ، اها مات ناهي بابا. مات آ بابا، مات آ. مات ناهي ته ٻيو ڇا آهي؟ مات کي ڪي سڱ ٿيندا آهن ڇا؟ ان ۾ ڀلو آ. ائين چڻڪ جي ڀڙڪو ڏنو نه ته سڀن کي ساڙي رک ڪندي پٽ. منهنجو اندر ٿو ٻري بابا. ائين نه چئو پٽ، ائين نه چئو. ته ان جو مطلب زمين ڇڏي ڏيان؟ بابا، اها زمين واري لالچ ڇڏ. لالچ جو نانگ ڏاڍو زهريلو آهي. اهو زهر نسلن تائين پهچندو پٽ. ٺيڪ آ بابا تون چئين ٿو ته مان ڇڏيان ٿو پر گلاب سان کائڻ پيئڻ دنگ اٿئي. ها ٺيڪ آ جيئن تون چوندين تيئن ٿيندو. ۽ اهو به ٻڌائي ڇڏيانء گلاب جيڪڏهن ڪا هٿ چراند ڪئي نه پوء هي ڏسين ٿو نه بابا پوء منهنجي وچ ۾ نه اچجانء. بابا ڪو نه ڪندو. ۽ جيڪڏهن ڪيائين ته پوء؟ جي ڪيائين نه ته مان توسان گڏ آهيان بابا. اهو هاڻي چوين ٿو تون مون سان گڏ آن، پر ان ڏينهن ته تون ڦري نه وڃجانء مون سان. نه نه، مان ڪونه ڦرندس. اچ. هيء منڊي نه سمجهه ڪانول. ته پوء ڇا سمجهان؟ هيء منهنجي دل اٿئي ۽ منهنجي دل جي پارت اٿئي. نه پٽ، مان ايڏو بي وڙو ناهيان. سال اڌ جي لاء جيستائين مان هن کي پير تي آڻيان. گلاب، يار ڪاڪي فضل جو مان رک. ڪاڪا، زمين جو اهو ٽڪرو توکي عمر ڀر جي لاء آيو. ڇا تي ليکيان توکي؟ جهڙي وقت ڏس ته گلابو، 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 گلابو لڳي پئي آ توکي. اڙي بابا مان گلاب جي پاسي ناهيان، مان ته تنهنجي لاء ٿو ڪڙهان. بس توکي ناحقي ضد کان ٿو روڪيان پٽ. آهي نه ساڳيو ئي پير تي ها، ساڳيو ئي گلابوء جو پاسو ڪيئي نه.